جی شرپدار اشکنوکاں، ما گپ مجلس کنگا ایں میر عطا اللہ لانگو عدالتی نظام و بلوچی جرگہ سسٹم ءِ توکا، بلے اے نظام ءِ توکا وت واجہ وکیل ہم ہستیں، بلے حقیقت پسند اظہار کنگا ایں جوانیں چیزی کہ ہر شعبہ ءِ توکا اگاں نزوری ہستیں تو آئی ءَ ظاہر بکن، آئی ءِ سرا بحث بکن۔ تو باندا پوشی آئی ءِ واستہ کریکشن ءِ اگر نوبت بے تو آئی ءِ واستہ ریفارم ءِ ضرورت ہستیں مردم بکن۔ تو اے معاملہ تو وتی جاگہ ہستاں، مردم انکاری نہ ایں، زور چیزی کہ نہ ایں، چیزی کہ سیاہ ایں، موشن اسپیت ایں یا اسپیت ایں، موشن سیاہ ایں، آ دنیا گندگا ایں، مرچی اویئرنس آ سماج ہستیں، آ انگا ریفارم ءِ ضرورت ہستیں، ڈیزائن سسٹم ہستیں۔ تو میر صاحب، انچو کہ مختلفیں شعبہاں یا مختلفیں کیسزاں، دیوانی کیس بی، سیول بباں، کریمنل بباں، تو چے گوشے کہ اے وکیل کہ استاں شمئے برادری، اے ہر یکے الگیں ایکسپرٹ اے یا اے جنرلائز ایں، ہر وکیل ہر وڑیں کیس کت کن، یا لتیں وکیلاں کہ آ اسپیشل، انچو کہ ڈاکٹر ہم اسپیشل مختلفیں بیماری و نادراہی علاج کنگ واسطہ، تو عدالت نظام توکا وکیل ہم اسپیشلسٹ آں، اے وڑا ہستیں یا انچش ہستاں کہ درستیں کیساں کت کناں؟ میں زانگ ءِ خاطر میں شرپدار صاحب لوٹیں۔ باز جوان ایں، گدت گند یک ڈاکٹر ایں تا جنرل فزیشن ایں۔ او، یک جنرل فزیشن ایں۔ چو گوشتے کہ یہ جنرل فزیشن ایں۔ او، یار فزیشن ہاں، گوشتے بھائی، یہ چے کجام ڈاکٹر ایں؟ گوشتے جنرل فزیشن ایں۔ بالکل تئی ہبر درست ایں کہ سر ادا میں مثال، ریونیو ایکسپرٹ میں جتا انت۔ ہاں، انکم ٹیکس والا الگ۔ انکم ٹیکس تو اصل میں انچو شعبہ ایں چو کہ اصل جو ہومیوپیتھک ایں اور جن ڈاکٹر والے نے نا جتا ایں اصل۔ انکم ٹیکس تو میں اصل کس انکم ٹیکس ءِ کار کنت، سول کریمنل کار اصل نہ کنت۔ خالی آ ایک ٹیکس ءِ کار انت، ایف بی آر ءِ، کسٹم ءِ، اے کل کیس اصل۔ دومی میں است انت بالکل ریونیو ءِ کہ است، میں است انت۔ ایکسپرٹ انت، آنی جتا کیس انت، انچو انت خالی صرف کریمنل کار کننت۔ انچو انت صرف اور صرف سول کار کننت۔ بازیں است انت آ کہ است کانسٹیٹیوشنل کار کننت۔ بازیں انچیں جنرل فزیشن وڑا ہم کہ درستاں کننت۔ باز نی مئی جند ما ماشاءاللہ کہ است انکم ٹیکس کار نہ کنم۔ دیگہ کہ است ہر چیزے بہ است کریمنل، سول، فیملی، کانسٹیٹیوشنل پٹیشن انت، ہر چیز است ما تو کلن کنم، مطلب ہر چیز میں کیس کانت، خصوصاً بلوچستان۔ اور بلوچستان تا یکی تو ایشن کہ لیٹیگیشن باز چو کراچی یا لاہور لول کم ایں۔ میر صاحب، ما یک جستے پرچہ کہ تو حقیقت پسندی ما زان لوٹیں۔ جج باں، تو جوڈیشل مجسٹریٹ باں یا سیشن جج باں یا ہائی کورٹ جج باں، اشانی سرا سیاسی اثر ہستیں۔ اور دومی ایشن کہ وکیلانی یک تعلقے گوں جج ءَ اثر باں، مطلب، ایز اے مردم سنگتی حساب ءَ یا زر حساب ءَ یا سفارش حساب ءَ، اے وڑیں معاملات ضرور سسٹم ءِ توکا ہر نیمگا ہستیں، دا ہم بھی، بلے چچو ہستیں تئی شمئے کرا؟ سر، پاکستان لیول ءَ تو من گپ ءَ گوشت نہ کنانم، لیکن میں بلوچستان ءِ جوڈیشری، پاکستان ءِ جوڈیشری تا کل سید انت۔ سید انت۔ مئے بلوچستان ءِ جوڈیشری ماشاءاللہ من فخر ءَ تہ گوشگاں اے جاگہ چ کہ اے چی ءَ چ بالاتر انت۔ کہ نئے ادا مئے جوڈیشری تا انشاءاللہ اے ڈولیں تہ چیزے گوش داشتگ کہ سودا بنت۔ یا اے انڈر پریشر بنت۔ یا اے کس یک وتی ایمان ءِ سنگتی ءِ خاطر ایمان ءِ وتی سودا جننت، فیصلہ کننت۔ نہ، نہ، مئے جوڈیشری من گوشاں اے پاکستان ءِ جوڈیشری ءِ کل سید ہمے دات۔ ماشاءاللہ مئے جوڈیشری تہ یک ریسپیکٹ، عزت، احترام، بہترین ماحول ہے۔ من اے ٹائم ءَ بحیثیت ہائی کورٹ بار ءِ پریزیڈنٹ، من تی چیف جسٹس اجگرے بلوچستان ءِ ہائی کورٹ ءِ مئے جسٹس صاحبان ہستنت، سیشن جج ہستنت، فیملی جج انت یا مجسٹریٹ انت، ایڈیشنل سیشن جج انت، سول جج انت۔ مطلب من فخر اچ مرچی من ہمے اسٹیج تا گوشاں کہ مئے جوڈیشری اے ٹائم ءَ تا بہترین بیسٹ بلوچستان جوڈیشری۔ ہچ نین مئے ڈیلے ٹیکٹکس ہم ادا استعمال نہ کننت۔ ہچ ان قسم انفلوئنس ایشانی چکا نہ است۔ اے وتی کارا بالکل آزادانہ طریقہ، بہترین انداز ءَ اور کس نے ما فخر ءَ گوشم کہ مئے جوڈیشری کس واقعی جوڈیشری۔ میر صاحب، تو نمائندگی کنگا ئے بلوچ فیمیلانی کہ بلوچستان فیمیلانی کچ و کساس ہم زیادہ بوتا، پیش زمانگ ءَ کم بوتا، ججوں اتکاں دیما، فیمیل اتکا، جنین اتکا، تو اے یک چونیں ڈیولپمنٹ عدالتی نظام توکا یا ادے فیمیل مدعی واسطہ چنچو فائدہ مند ہے کہ آ وتی گواہ واسطہ یا کہ کیس کنگ واسطہ آسانی پیدا کن، مطلب اے ڈیولپمنٹ ءَ چے وڑ گندے؟ سر، من ترا یک خبر گوشین کہ ہلکہ مئے عدلیہ کس یک امپورٹنٹ پلر ہے، اسٹیٹ امپورٹنٹ آرگن۔ اور اگر خالی ما ہمے گوشم کہ نہ، اے صرف نرینہ کس چے، پیشہ ایں اور صرف اور صرف نرین کہ است کننت، زالبول فیمیل کت نہ کننت۔ منی خواہش اے ما ترقی کنڈ نہ رم۔ جی۔ اللہ تعالیٰ صلاحیت انت، اللہ تعالیٰ کہ است مہربان انت، آ صلاحیت اگر ایک فیمیل تا کان اور ایک میل تا نبیت اور ہما فیمیل کہ است ما چونکہ نہ ہیرا ڈکت۔ تو منی خیال اے معاشرہ تا ہما نیاڑی ءِ گور کہ است باز ناانصافی۔ مئے معاشرہ تا، چاہے بلوچ معاشرہ ایں، چاہے پشتون معاشرہ ایں، من تو باز اپریشیٹ کنان کہ نین مروچی تو برا نینم ترا کس 100، 150 کس فیمیل وکیل اے ٹیم بلوچ، پشتون، پنجابی، سیکولر ترا ملنت، بلوچستان ہائی کورٹ ءَ، کوئٹہ کچہری ءَ ترا ملگانت اور باز بہترین انداز ءَ کہ است جوانیں جوانیں فیملی آنی کہ پیش ءَ مئے تو جہالت گوشئے یا کہ است لا علمی گوشئے کہ آ وتی زالبولانی چکا پابندی جتگ اتنت، نہ اشتنت، لیکن الحمدللہ نین یک اویئرنیس یاتکہ، یک ڈیولپمنٹ یاتکہ کہ نہ نین ماشاءاللہ بلوچ، پشتون یا سیکولر اے جاگہ ہستنت، فیمیل ججز باز زیادہ انت۔ جی۔ ایڈیشنل سیشن جج ہستے، فیمیل سیشن جج ہستے اور مجسٹریٹ ہستے، ٹھیک ہے نا؟ مطلب یک جوانیں بہترین یک ماحول جوڑ بوتا ہے۔ جی۔ کہ مئے کنٹریبیوشن ظاہر ہے کہ یک فیمیل کہ روت یک نندی جاگہ ءَ فیمیل آں گور نندی تو آ فیمیل آں یک قسمے کرج دات۔ ہاں، ہمت رسی۔ ہمت رسی دومی آنر وانوک آنر کہ بھائی اے نیاڑی کہ است جج اے۔ تو ابا کمیونٹی تا چکیں مزین آ پراؤڈ فیل کنت۔ ہاں۔ تو آ یا گندن دومی مخلوق ہم تر کوشش کن کہ نہ ما ہم بیا ہمیں کمپٹیشن تا شامل بو۔ اے چے؟ اے یک قسمے کہ است کرج دیگ اے۔ ہاں۔ اے وتی معاشرہ ماحول ءَ وتی کرج دیگ اے کہ بھائی من تی ماحول ءَ تا چہ ڈول ڈیولپمنٹ کنان، ایش یک بہترین اینڈ بیسٹ پالیسی اے۔ جی۔ لیکن نی شکر الحمدللہ مئے کمیونٹی ءِ تا باز جوان جوان فیملی آنی تا اچ کہ است زالبول آتکنگانت، وکیل بیتنگانت، جج بیتنگانت اور معاشرہ تا کہ است ماشاءاللہ یک جوانیں ماحول جوڑ کنگانت۔ بس۔ اور فیمیل ءِ دنے کنٹریبیوشن نہ بوتے۔ مطلب، اے اللہ تعالیٰ نظام جوڑ کتا انچو، تنی مثال یو کتا گوشے کہ جی۔ ڈاکٹرین صرف کہ است خالی میل چلیننت نہ بیت، ایجوکیشن ہے۔ ہنچن ایش گو روار روار کہ است جوڈیشری تم، اے کہ است کمبائنڈ چلینگ ایک دومی۔ تو ایش اب کہ است، ایش اب ما گوشم کہ الحمدللہ کل عزت والے لوگ مخلوق ہے، کل ریسپیکٹ والے مخلوق ہے۔ اور ایش تا ہما مردم آتکنت کہ آئے تا ایبلٹی استی۔ ہاں۔ آئے تا کانفیڈنس استی۔ ہاں۔ آئے تا کہ سر کتا مہارت استنت قانونی نا پوہ بیت واقعی کہ من یک چی من ڈیفائن کت کنان، صحیح منا کہ است نالج استے، گڑا چلت کنت۔ تو اے کہ است مئے ہما فیلڈ ایں کہ ہر کس یار ہر چکا ہمت است، ہر چکا جذبہ است، اور ہر چکا کہ است آئے تا اسپرٹ است، آ بی تو آئر اللہ تعالیٰ بھی کہ انشاءاللہ کامیابی داتے۔ بس جوان۔ جی شرپ دار اشکنوک و چاروکاں، ما گوں میر عطا اللہ لانگو ءَ گپا ایں۔ مئے موضوع سرحال عدالتی نظام و بلوچی جرگہ سسٹم ءِ حوالہ ایں کہ دوئینانی درمیان مقابلہ۔ تو اے حوالہ ءِ توکا ما زانگ لوٹیں کہ مئے عدالتی نظام چچو ڈیولپ ایں، چچو کار کنگ ءِ ضرورت است ایں۔ پدا عطا اللہ صاحب آئی گپ جا کہ بدا جنکانی مزنیں کچ و کساسے وکیل، سول جج و سیشن جج و مختلفیں عہدہانی سرا اتکاں۔ تو لازم اے ڈیولپ ایں کہ پھر زالبول ءِ دیما آہگ یک جوانیں اثر دا معاشرہ تا، معاشرہ دیمروی واسطہ، چاگرد دیمروی واسطہ۔ تو ایشی واسطہ لازم انچو کہ جنین مروچی عدالتی نظام توکا اتکگاں، تو ایشی چیز ظاہر بی کہ دگہ بازیں جنکانی راہ و در پچ بوتگاں، آ ہم کہاں وتی کیسانی حوالہ کناں۔ اے سسٹم توکا نزوری وتی جاگہ استیں، بلے مستریں ذمہ داری سرکار بی کہ اے سسٹم توکا جوانیں بدلی بیارے یا ججانی کچ و کساس زیادہ بکن یا عدالتی نظام زوتاں چہ زوت فیصلہ بی، پرچہ اے درد سر یک بلاہیں چیزے، ایشی چہ باز نقصان بی، مردمانی ٹائم روتیں، ہر کسی درستیں معاشرہ توکا یہ اثر اساما تو جوانی آرگ واسطہ ضرورت است کہ ان بکار بی۔ جی واجہ، انچو کہ بلوچستان ءِ باز ڈسٹرکٹ ہم، 37، 36 ڈسٹرکٹ ہم، ہپت ڈویژن ہم۔ تو اے حوالہ چیز رب دے کہ ہر جاگہ ججانی کچ و کساس بی، یہ جوڈیشل مجسٹریٹ، سول جج، وتی جاگہ ہر ڈسٹرکٹ ءَ استا، وہانی کیس ہمودا کتو کناں، چون مجموعی سر، اے ٹائما بلوچستان ءِ تا کہ است، ہر ڈسٹرکٹ ءِ تا کہ است، تئی یک سیشن جج نشتے۔ ہاں۔ ہر ڈسٹرکٹ ءِ تا۔ تئی حالانکہ نی نیو کریٹڈ ڈسٹرکٹ ءَ سوراب، ایشتا ہم سیشن جج نشتہ، سینئر سول جج نشتہ، فیملی جج نشتہ، کل نشتگ ات۔ تو ایشانی تہا کہ است تئی باقاعدہ جوڈیشل کمپلیکس جوڑ کتگ ات۔ تئی ججاں پر جوانیں رہائش والیں جاگہ جوڑ کتگ ات۔ تئی ججاں سہولت دیگ بیت، تئی ہر قسم سہولت دیگ انت اور کل جوڈیشری ءِ تئی سسٹم میکنزم بلوچستان تہ ماشاءاللہ کہ زبردست چلگ، ہر ڈسٹرکٹ تک زبردست چلگ۔ باز جوان۔ جی سر، شمئے عدالتی نظام ءِ توکا کیسانی نوعیت ءَ چہ ضرور وکیلانی پیمنٹ ہستیں، آہانی فیس ہستیں، تو مجموعی طور ءَ باز انچو غریب و نیزگاریں مردم کہ کاہاں، اشانی چوشیں انچیں وکیل است کہ انسانیت ءِ بنیاد ءَ کہ آہانی کیساں کت بکن، بازیں انچیں مردمے مراگش ءَ چار لوٹی کہ آ افورڈ نہ کن، انصاف ءِ دمبا کپتا۔ اے وڑیں ہم وکیل شمئے معاشرہ ءِ توکا یا شمئے عدالتی نظام ءِ توکا ہستیں؟ بالکل سر، اے تو ظاہر ہے پارٹ آف لائف، ما ہمے معاشرہ ءَ تعلق انت، مئے ہمے معاشرہ ءِ پارٹ ہم ظاہر ہے مارا تو خبر کپیت۔ ہما ما مشہور کتگ کہ وکیل ظالم انت، پیسہ گر۔ ٹھیک۔ آنی پروفیشنل آن، لازم آنی پروفیشن ہمیش انت۔ اور مخلوق گوشی کوئی ڈاکٹر ظالم انت، پیسہ گر۔ ٹھیک ہے، وتی فیس تو گرن، ظاہر ہے، فیس تو بغیر مئے گو ہمے روزگار ہے۔ لیکن بازیں جاگہ چنیں جاگہ کانت کہ بھائی اسٹوڈنٹانی میٹر بیت۔ نی بی ایم سی والے اسٹوڈنٹ، 2500 اسٹوڈنٹ میٹر تو من کیس آرت، من تو 1 روپئی نہ گفت۔ اے خاطر من نہ گفت کہ بھائی اے اسٹوڈنٹ انت، اے مئے معاشرہ ءِ کس داں معمار انت، اے مئے فیوچر انت۔ نی من ارے کر گوشاں بیار زر دے، من گو نا، فری آف کاسٹ۔ شمئے کیس انت، 2500 اسٹوڈنٹ از بی ایم سی، من گو بھائی فری آف کاسٹ۔ انچو کس پبلک انٹرسٹ ءِ کئیت، نی زمیندارانی تئی بلوچستان ءِ مسئلہ ات۔ کل مطلب بلوچستان اش کس تئی سولرائز کرائینتگ اتنت، نی ہمے کنکشن آں کلاں کاٹگ اتنت، فیڈر آں مچاں ختم کنگ اتنت۔ لیکن ہمن کیس آت زمیندارانی، من گو فری آف کاسٹ، اے پبلک انٹرسٹ ءِ کیس۔ یا انچو اے مخلوق کہ کئیت انت کہ بھائی بس گمان نیست انت، مردم پوہ بیت آئی کنڈیشن ءَ کہ واقعی اے کس ایگریوڈ مردمے اور کس پسیت اے ٹائما، تو ظاہر ہے مردم ما ہم زکات مکات تو کشم۔ ما ٹھیک ہے، کوشش کنم کہ ابا وتی دنیا کس پروفیشن ءِ تہا یکے کئیت مورلی سپورٹ کنم یا وتی پیم پروفیشن ایتھکس ہستنت کہ نہ لازمی بغیر فیس اچ ما ہچ نہ کنم، بالکل اے ڈول ہچ نبر نہیں۔ ہر کسی کئیت ضرورت مندے بیت، واقعی ما زانم کہ واقعی ضرورت مندے، آئی ہیلپ ءِ ضرورت انت۔ Without any cost. اچھا، وکیل صاحب دومی مرزا ما گندے خاص کر کوئٹہ ما آنگو ڈسٹرکٹ گندے کوئٹہ وکیلانی کچ و کساس ما کہ بازار گندے کچ و کساس زیادہ ہیں۔ تو مئے وتی اندازہ ہیں یا ہمینچو کیس ہستاں و دومی ایشیں کہ درست ایڈجسٹ بوگا ہاں یا دیمتر ہمینچو گنجائش ہستیں وکیلانی یا درو مطلب درستاں کیس رسگاں یا ہمینچو مطلب ججانی چیچو ضرورت ہستیں، وکیلانی کچ و کساس زیادہ ہیں، برابر ہیں، چہ حساب ہیں؟ سر، من یک خبرے گوشیں کہ مخلوق یک ہر کسے یک سوچ، یک نظریہ۔ ہر مردم ہمے سوچ جنت کہ من روان وکیل جوڑ بان، من پیسہ کٹاں۔ پیسہ کٹوکیں یک مشین ہے، لیکن اصل حیال کنے اے ڈول نہ انت۔ اے ہما فیلڈ انت کہ تو ہرچکا محنت کنے، ہرچکا تو جدوجہد کنے، ہرچکا تو وتی پروفیشن اگر لائلٹی کنے، وتی پروفیشن ءَ ٹائم دے، وتی پروفیشن اگر تو محنت کنے، ہمکا کس تئی نام، تئی کلائنٹیج جوڑ بیت۔ اگر تو گوشے نا خالی من کایاں پیسہ کٹگا پر، یا کایاں من جگاڑ پر کایاں، منی خیال والا آخر ءَ انچو مایوس بئے، گوشے کہ یار اے پروفیشن کس ناکام ہے۔ نہ، اے شب اے پروفیشن ءَ گور ترا ایمانداری کنگی بیت۔ اے پروفیشن ءَ گور ترا محنت کنگی بیت۔ گڑا تئی نام ہم جوڑ بیت، تئی کلائنٹیج ہم جوڑ بیت، تئی کہ استیں پیسہ تو آٹومیٹک والا گور تک کئیت۔ لیکن اگر تو گوشے کہ نہ، صرف اور صرف من یونیفارم پوشاں، بس من کس یک باز مزنیں کس وکیل جوڑ بان، اے کس امپاسبل ہے، امپاسبل۔ قطعاً تو جوڑ بیت نہ کنے۔ اے شپر ترا محنت شرط لازمی۔ محنت اچ بغیر کس تہ ہچ سوال پیدا نہ بیت کس تہ کامیابی کنے۔ تہ محنت کا وتی فیلڈ ءَ گور، تہ ایمانداری کا وتی فیلڈ ءَ گور، بالکل کس تہ کامیابیں وکیل جوڑ بئے اور کس ترا معاشرہ میں سے ریسپیکٹ دات، تئی نواب ہم تئی رندا کئیت، تئی سردار ہم تئی رندا کئیت، تئی پروفیسر ہم تئی رندا کئیت، تئی سی ایم ہم تئی رندا کئیت، تئی وزیر اعلیٰ ہم تئی رندا کئیت، اگر تہ قابل وکیل ہستے۔ اگر تہ قابل وکیل نہ ہستے، تئی براس ہم تئی رندا نہ ایت۔ تو ایشا پر اے فیلڈ پر محنت، ایمانداری، مخلصی کہ است امپورٹنٹ انت اور کل انچ بہترین عمل انت کہ تو کہ است وتی فیلڈ اگر ایمانداری کن۔ باز جوان۔ جی شرپدار، ایمانداری لازمی ہے، ہر شعبہ ضرورت ہے، عدالتی نظام تو ضرورت ہے کہ مقابلہ ہیں، کمپٹیشن ہے، کیس حوالہ، کار حوالہ، اور پدا الگ یک طبیعتی وکیل ہے، ضروری نہیں کہ ہر کس وکیل بوت کن، آئی توکا کانفیڈنس، گپ جنگ صلاحیت، کنونس کنگ پاور، اے درائیں چیز وکیل توکا باں گڑا شریں وکیل بی۔ تو اے حوالہ الما مارا فکر کنگی، جیڑگی کہ بھئی اگر مارا اے شعبہ آگی تو چہ وڑا محنت کنگی، چہ وڑا سوبمند بوگی۔ تو اے حوالہ ما میر صاحب ءَ گیشیں جست کنیں۔ میر صاحب، انچو کہ وکالت شعبہ ءِ بارہ تو گو کہ وکیل، بلے شروعاتی دور سختیں دور ہے یک وکیلی کی شعبہ کے، پرچہ کہ آ دا کہ ایکسپرٹ مہ بی، ٹائم باز مداں، آ جونیئر ہے، آئی کرا نہ انکمی ہستیں، چیزی کہتے ہیں۔ تو لازمی ہمیں شروعاتی دور یا کہ ہما کہ نوکیں وکیلاں کاں، برے برے جلدی جلدی جاہ برستی، نوکری رستی، یلہ دیاں کہ بھئی ما انچو افورڈ کت نہ کنیں، ما اسٹرگل ءَ دیما کت۔ بازیں وکیل سنگت دیستگ، بازیں محنت کناں و شریں اسٹیج ءَ سر باں۔ تو لازم اے شروعاتی سال محنت ءِ سال انت، تو اے بابت چیز گوشے۔ سر، منا تقریباً 22 ایئرز بیتے ہیں، 22 سال منا بیتے ہیں وکالت ءَ۔ سر، اے پروفیشن کس دے، پروفیشن آف لارڈز ایشر گوشنت۔ It is not profession of beggars. A profession of lords ہیں۔ اے شپ اگر تو دی ذہن، فرام the beginning, تو انچو آت کہ پروفیشن انٹری جت، تو ذہن آتی کتے کہ من کس پیسہ کٹن یا پیسہ خاطر من کس وکالت کنن۔ چونکہ پیش من ترا گوشت کہ اے ڈول اب کس نہ نبیت، اے پروفیشن آف لارڈز ہیں۔ پیش تو ہمیں ڈول بیت کہ وکیل چو دست پیسہ نہ گفت ہے۔ وکیل گون پوشت ہے۔ گون پدا کس جیبی بوت ہے، کلائنٹ آ ما جیب تاگت کنن۔ ما گوشت نہ تو کس طرف زر دا تو چون گرے نہ، تئی دست جال ہیں۔ دیوک دست برز ہیں۔ اے بیگر ہیں، تئی لوٹوک نے۔ اے چر نہ گوشن، it is not profession of lords. Lords کس ہمیشہ دات نہ گرت۔ تو اے کیس مخلوق کی کہت نہ، میں شروع شروع یہ کان نوجوانان ذہن ہمیشہ من ایک میسج دیان۔ خدا دگندیت، شما کائیت اے پروفیشن ءَ، شما پروفیشن ءَ ٹائم دے، محنت کنیت، شما وتی ذہن ءَ 2، 3، 4، 5 سال کشت کہ بھئی ما پیسہ کٹم۔ نہ، پیسہ تیلک کا پیسہ تو وت تئی رندا کیت۔ تئی 5 سال محنت کا، تئی پتا ترا کیسا ایل ایل بی کرائیں تا تو ترا 2، 3 سال تئی پس ترا دگم ترا اکوموڈیٹ کن تئی پیرنٹس۔ تو تک کس مہربانی کن، وتی کنٹینیو کن، وتی وانگ ءَ۔ آخری گڈی جستے وجہ انچو کہ ہر وڑیں کیس he بھی اگر ناجائز بھی آ وکیل تی وکالت کاں، مطلب آ یہ پروفیشنل ہیں، و ہمے شعبہ ونتگی، بلے چوشیں انچیں وکیل میں معاشرہ تو کاس، پر مطلب آ وڑیں کچ و کساس کم ہیں کہ آ زان کہ کیس بھی ناجائز ہے، من تی وکالت کو تو نہ کرنا، مطلب اے وڑ نہیں۔ ما جو زانگ لوٹیں تو اگر یہ گپا جتو کریں۔ سر، دلو یہ پیشہ ہیں۔ یعنی کہ کل مزنیں کا پیشہ ضمیر۔ ضمیر۔ تئی ضمیر وقتی کہ مطمئن نبی، تزان تئی کہ دیم پدیم یار، یہ کس نے مردم گلٹی ہے۔ یا یہ کس حق چکا نہیں۔ تو باید وکیل کس کوشش کریں تے ڈوئیں کیساں چ اوائڈ کریں۔ اوائڈ بکن۔ من ترا چو گوشتا؟ بلے میں معاشرے وکیلی وڑ نہ کرنا، زورانت۔ نہ، است باز است وکیل باز است۔ است، بالکل است۔ من ترا ہمیں خاطر گوشت کہ قبائلی جیرگے اور کس موجودہ میں موجودہ قانون، ٹھیک ہے نا؟ یہ ہر دوان تک کمبینیشن کے، ہر دوان تک چو اسٹڈی کے، واللہ تئی سوال جواب کہتے ہیں کہ کئے صحیح ہے، کئے غلط ہے۔ باز جوان۔ باز اہمیں نقطہ تاں وکالت شعبہ حوالہ۔ میر عطا اللہ صاحب تی لک منت کہ تو حد کے میں مجلس ذمہ دار کو، تی باز باز مہربانی۔ جی شرفداریں اشکنوک و چاروکاں، ما گپائے تھے میر عطا اللہ لانگو ہمیں موضوع عدالتی نظام مختلفیں فیکٹر و مختلفیں حوالہ ہا۔ تو لازمی نظام توکا بازیں شعبہ ہستن کہ ما اے بحث توکا نرکن، وقت کمی سبب دیمترا انشاءاللہ ما بحث و تران کنیں۔ محنت ہم لوٹی سسٹم، بلے ما ہمیں گپا چے بنیادی طور سر بوتیں کہ اول اشن کہ کیس مبی، مدو عدالتا مرو، اگاں بیت، منی ہیالا انوگی معاشرہ توکا وتی بلوچی حسابا برداشت کنگ، اگاں تو نقصی بوتا تو آئی ءَ گوں سمجھوتا کنگ، اے یک جوانیں چیزے کہ ایشی فائدہ ہمیش انت کہ تو بازیں چیزاں چہ زیانی ءَ بچے، وقت زیانی بچے، زر ہرچ درچا بڈے، پرچہ کہ the reform ءِ باز ضرورت است انت۔ شرپداراں گوں ہمے دانکاں مروچیگیں دیوان ءِ سوجکار میر احمد کاکڑ، مہماندار ڈاکٹر زاہد دشتی ءَ موکل بدیت۔ اللہ ءِ باہوٹ۔